شیخ القرآن زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد شیخ محمد قاسم سے زمنگا دزڑ سر دے پہر چابان دگران دے دہر چان بہتر دے خیستا اخلاق لری فصیح زبان زندہ باد خیستا اخلاق لری فصیح زبان زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد شیخ الحدیث زمن شیخ القرآن زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد خیستہ چہرہ ور کلی اللہ رب العزت زمن ور سرا ڈیر جان دے مینا محبت زمن ور سرا ڈیر جان دے مینا محبت اسی کی پا شیرگڑ خوشحال خاندان زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد شیخ الحدیث زمن شیخ القرآن زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد اللہ ور لور کڑی عزت ڈیر با کمالا پا علم و اخلاق کی نشتائی مثالا دا گلونا خیست دے گل خوبان زندہ باد دا گلونا خیست دے گل خوبان زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد استاد استادانو زمن دے تر نظارا اللہ دے عمر ورکڑی دعا کہو بار بارا کہو باٹول دعا ور تاران زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد دار العلوم شرگل کی نن جوڑا خوشحالی دا تربیت کنوینشن دے سم رسو کالی دا کر کنیم دا قائد فضل الرحمن زندہ باد کر کنیم دا قائد فضل الرحمن زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد شیخ الحدیث زمن شیخ القرآن زندہ باد فرزند بابا جی صاحب قربان زندہ باد